هذا حسن نصر الله مات، لو مسوي مفاوضات؟ لا، ما يصير، لازم تموت، انت لازم تروح فوق. لك والله مهزله، والله العظيم. يعني انت ايش قدك، ايش كبرك، يضحك عليك خامنئي؟ والله عيب عليك، والله العظيم بغل. اي والله العظيم بغل، سماحته للسيد بغل، والله العظيم كبير حجمه. اي والله، لك يضحك عليك خامنئي، لكن الان هو يسوي مفاوضات وانت تنقتل. غير مهزله هاي، غير هو المفروض يموت وياك. كل احنا على طريق الحسين في كربلاء كما قتل في كربلاء. غير المفروض كلكم طريق واحد، غير المفروض كلكم طريق واحد في سبيل الله وسبيل الاخوة في غزة والمستضعفين. غير المفروض هذا هو يحسب مفاوضات، انت تموت بقندره. قلت لك غير الله لا، انا ما شايف عهر بهالطريقه، يعني حتى بزمن معاوية العهر مو بهالطريقه. اي والله العظيم مو بهالطريقة العهر. يعني معاوية كان يجي وياهم بالحروب، يجلس بالخيمه الخلفية مثلا. خامنئي ابد الوضع مو يمه. اول طقه على اليمن طلع خامنئي قال والله ما نعرفهم ذولا، منو ذولا الحوثيين؟ باعهم باعهم.